سلام دحن دعيلكم زغوركم تملكتنا على السنبت قطر ساعة 6 فران زحرنا يوم زينات حزة قريبة له زينات بمقراو هافت قورو بسم الله سوميا ستوديو تلفزيون تقراي حبيركم تصنحيا مكتالكم بمعدام نب فلماي زينا يسجر أب زوادو مبرا تقراي أكلات تصطتا مس أمرارحن حبرت سبن تواديدوم بمسرحهم قبنن سقات قبنن أب من كايز تمزقبو لوطتات تتناخيرهم كقصلو تمم حدار تصويعهم ممرحي بوليس زوادو مبرا تقراي صبصبا فصاص ما سراح تشعنت أوارح زعمت جمجيملو قبر مدهن تول مدهن توصح يزولو ممرحي بوليس زوادو مبرا تقراي صبصبا فصاص ما سراح تشعنت أوارح زعمت جمجيمو حلافي مكلخال جبن ممرح بوليس زوادو مبرا تقراي وانا انسبكتر يرقالم افتم زحلفو تشعن توارح استفصمو 850 جبنات اب حلف عامت كاب استفصمو 873 جبنات بقصري ممحيا شوالان تهالو جبن زصيف حبرتسب ام مفتار حزون حبرتسب زساتف توادد صعر كم زحتت يገልጹ بحفشا ابز تشعت توارحي 850 جبنات يوم تفصيمه مبزحسي 640 كبرت جوانات نعمي 650 كلتن ينيرو كبرت زبها الجوانات زستأنا قدنا اللي خمسة مالتي بفلاي كثري بعد كستدقف كثري قتلات سلازوزي بزح سراح مسراح يدليو اب خبرت جبنات قتلات خطران سرقن مدفارنون لوطታት ዋላንታለው اب ወረዳታት እንደርታ ሕንጣሎን ሰሐርትን ግና ገናዝ ተዋደደ ጻዕር ከም ዝሐት ታስሚሮምሉ አዘዝቱ ፖሊስ ወረዳ እንደርታን ከተማ ዓዲ ጉደምን ምክትል ኢንስፔክተር ገብረ ማርያም ገብረ መስቀልን ሓጋዝ ኢንስፔክተር የማነ ኪዳንን بسنك ፖለቲካው ዘምርግጋዕ ዘጋጥሙ ዝነበሩ ዘይሕጋው ዝውውር ደቅ ሰባትን ካልኦት ገበናትን ሕብረተሰብ ዘሳተፉ ስራሕቲ ጸጥታ በመስርሖም መምሕያሻት ይመጽኩም ዘለው ሓቢሮም ወረዳ እንደርታ ካብ መጀመሪኡ ዝነበሩ ኩነታት ናይ ፖለቲካሊ ዘይምዕሪ ዝነበሩ ናይ ፖለቲካሊ ጸገም ብርክት ዝበለ ገበናት ተጻርዩ ብፍላይ ኣብ እንደርታ ኣብ 2017 ሓምለ 2018 ዓመት ምርታ ምሽጋር ካብን ኣብ 21 ዝኾነ ክስ ናይ ኩለላ ካብ 42 ዝኾኑ መከውለልቲ ካብ 600 ገለ ዝኾኑ ከውለልቲ ተመሊሶም ቁጥር ዝውዓሉ መንገድታት ይነሩ ናይ ኩለላ ጉዳይ ዘለውን ኣብ ዝሓሸ ኩነታት ህዝብ ዘሎ ኩነታት ጠጠው ዝለሉ መንገዲ ተፈጢሩ እዩ ኣፍቱም ምሕዳርን ኣፍቱ ፖሊስን ተዋዱ ዘይምኻድ ኢሉውን ምስ ምልሻ ዘሎ ነናይ ዓልኻ ስራሕቲ ኣብ ምስራሕ ዝነበረ ኩነታት ዓላፍ ዘላፍ ነይሩ ወይ ማለት እዩ ኦልሬዲ ህዝቢ ኣብ ሰላምን ድሕነትን ህዝቢ ዋናው ነገር ንኣና እዩ ዝብለ ተሓሳስባ ፈጢርና ኣና አዛዝ ፖሊስ መምርሕ ፖሊስ ዘዋደው ምብራቅ ትግራይ ኮማንደር አብርሃ ወረደ ከምዞባ ገበንን ስጋት ገበንን አምንካይ ዝሓሹ ለውጥታት እኳ እንተሃለው ጽቡቕ ለውጥ ዘለዎን ወረዳታትን ከተማታትን ንኻልኦት ተመክሮ ብምሕላፍ ዝተመጣጠነ ለውጥ ክህሉ ከም ስራሕ ረድዮም ብዙሓት ተስፋሉ ስራሕቲ ተሰሪሖም ኢና ንሕና ዞባ ገምጊምና ኒና ብፍላይ ኣብቶም ከበርቲ ገበናት ምስ ዓመፅ ደቂ ኣንስትዮ ምስ ኸትሪ ሃንጊ مزناي كوللا سرحتي أبز مسحورة سوينا مسرحنا يوم بتشكركاري بخالد سرح نور سرحتي مستوى مسرة المعات نور سرق مثل جرب جوا زي ما يسجن نبالو أبز النور مستحورة سوينا عبر سولا ساعة فسرحن أو قد نور السب مخان أو قربنا له صبوا التصفار وسرح ترينا أنا ولا خزي تسقعت فيو وإذا ما فتسيم يلي وكترينا أم حداري زوادو مراء تجري أيتكل الحجازي أكلات ستان أمرارحان تواديدهم حبرة سبز ساتفو سرحتي بمسرحهم أب كنتات ستان مرققعن اتزوبا لو تتاتكم زموصن ازيوم تعقيبهم تتناخيرهم كوصلوكم زلوهم قليسهم عبزي حقاوان كوللتن زنبرة حنانق بزقرم دارقانا بتقاطقا زيرو كبتصح خيلي حزي تحاورهم بصراحة مسرح سرقاقعه كتماك يهلو سرقاقعه ايكونوميك ينقساقس نور منقسي تموليسو نور سرحتو كيسرح زقبر زنبرة عنقفاتات كبيدي سو حزنا وصبو درجة وصحنا سلسو بصولتي خلينا وصبو درجة وصح سلسو سرحهم لي سلسو سرح لي بوليسي من محدار اتزوبا اب سلامن مرققع عن السرحو سرحتي اب قن اكلات تاخوينو حاجز كم زقبرون ايتكلا لافليطهم دقفات خمزود لكم نردعنا ناي من محدار دقف دما كله خلالو بزخونه يكون بوليس بوينو تطو زبلو ناي صتا خونتات كل اي خلن ناي هزبي تساتفو كللو ناي من محدار تساتفو كللو سلازي حبيرنا تنايونا تسارحنا ياو نفتح زي بصحنا زلنا بزحشه من قدي زي نوص حلو مهنات ببركة تجراي أبز عمت عبل عليه كل تشحن 500 هكتار مريت قابست زرق دنش لعلي 500 سوسان 500 شح كونتال في الرياض كم استرخبه بيرو لمعات حرشان هفت تفترون تجراي جليزهم زي استقلت أبو وردات سويت أبي أفلقوين تركب محبر مبزح زرق دنش شويت
ጂዋን ዝተባለ ዘር ድንሽ አበ ምእካብ አብስተ ገብረ ዑደትዩ ገብረ እግዚአብሔር ገዳሙ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ካብ ዝሓዞም ስራሕቲ ሓደ ዝኾነ ድንሽ ብቐጻሊ ኣብ ትግራይ ሕጽረት ዘርኢ ከየጋጥም ተሓሳብ ብምግባር ተመክሮ ዘለዎን ወረዳታት ዘርኢ ድንሽ ክባዝሓ እንዳገበረ ይርከብ ናይዚ መቐጸልታ ድማ ኣብ ወረዳ ኣጽቢ ጣብያ ፈለገ ወይኒ ትርከብ ማሕበር ምብዛሕ ዘርኢ ድንሽ ሸዊት ኣብዚ ሕዚ እዋን ኣብ 26 ሄክታር ጂዋን ዝኾነ ዘርኢ ድንሽ ተልምዕ ከም ዘላን ብስራሕቶም ተረባሕቲ ይኾኑ ምህላዎምን ኣባላት እታ ማሕበር ገሊጾም ናብራየ ላዊጠ ክብል ይኽእል ቆልዑ እውን መራሒ ስድራ ኮይነ أمهيرة أولي عبلوخ مالتيو جبرنا كام يقولوا كام تتوديونا نصرح لنا كل جبرنا توديو كام زجر صرحوا صبق صرح الوقت سمخانو أنا صبق أمنة إني بقول لنا طبق درجة أنا لنا هم زينا نفري خماية المعو خماية جر كيلو المعو يولو سقاطهم جد تو تقطعوا لنا كم تتقطعوا لكمنا نبدأ تقطعوا لكمنا لا نفعنا هنا خنحدر سلطناته هو باقاوت دنش عليتون نفتو كل محور السب تسفحفحو مواصينته اب تግራይ سويل هغنغم تلخو كم جبارون زحشه مرترخيو زحشه عرس زقل الخنتات كفطر يخدي عرسوس بماشين استدغف دنش بمسمر مزرعن من قال سلسته تقوم دمام غلبوتومون غزيومون كقطو كم زخالوم نتحبابري حرشا ماشينري ماماي جروب ايت تسفاس غدوم غليصم كاب 25 سكاورو عقلوت بهكتار زود اب 2 ساعات 1 هكتار شفن زبزام مسمر مزرعي زرعنايو ስለዚህ ቀሊል አይኮነን በፐርሰንት ደረጃስ ካብ 80% ላዕሊ ጉልበት ምንካይ ነው على እጃም ዘለዋ መስመር መዝሪያ አማሓዳሪ ወረዳ አጽቢ አይተ መዝገበ ግርማይን መተሓባበሪ ልምዓት ዝራእትን መስኖን እታ ወረዳ አይተ ጽዱቅ ተስፋይ ቦገኖም እታ ማሕበር ምህርታ ናብ ካልኦት ወረዳታት ብምስፍፋም ሓረስቶት ተጠቀምትን ምግባር ትሰርሕ ከም ዘላ ርድዮም አውዞ ጣብያ ላብ ከባቢ 26 ላክል ሄክታር ናይ ድንሽ ልምዓት ስራሕቲ መሰረት ገርና ንርኢ ዘለና ኩታ ገጠም እዩ بوانانات كمي لميعو لخلانا قلتي مالتي دارقا لحدا ليترو حدا شي قرشي حرستاي اوزي للعله انفست غيريو مالت زي ولادون ولد سلالخونس تخلي ولادي مع رايو لخونه صقم كيتقطمون زلعله مسواء تخفيلهم يوم كم محور او درجه زي وصيحهم مالتي زيهم لكل الملو دنش كشوفوني يتحساس قبر تلمته تحيزو عمل معون نركب مالتي سلازي شويت كاب تراكتر مؤتاو جميرا كسكاب جي زيرو زرقي كاب هلتا جنت امتيا غزي عمل مع تركب محوريا مالتي شدوشه مغازن لو او شدوشه مغازن زي لعل شحن 500 كنتال لو على الخون ستور تقبريا لكل الملو كتشفن يعوي زعري حيزا تسرح زلا مالتي ابي بيرو حرشان حفت تفطرون تግራይ دايركتور لمعات مسنو ايت هايله تادلم ابز عمتا بتግራይ 1936 هكتار مريت بزر دنش بمشفان كابز دما 580 كنتال نمركاب تلمته تحيزو كم زنبره بمحبار እዚ ድማ ልዕሊ ዝተሓዘት ተሳኺዑ ናብ 2525 ሄክታር መሬት ብድንሽ ከም ዝተሸፈነ ገሊጾም بفولي ኣብ ክላስተር መፍረይት ሓረስቶት همزناي لمعالتي لجبرناي تعيشمو حلف لابناون لاب 320 كنتال بر هكتار كنركبنا حزنا نيرنا لاب 240 منتي كاب كلاستر مفريت حارستوت يا ابو موديل نت قبل مرحو حارستوتون بكمحا وي كلاستر مفريت حارستوت نلو لاب 240 منتن كنتال بر هكتار ترخبوا له مالتي بوتنشال للعله مالت بتግራይ ደረጃ አቦ ምልአን አፍተን ሲሳ ወረዳታት ይሆኑ بالبلص عندنا بإنشيتيف أفتنا 4 ورداتات بدن بغيرو يسرح مالتي አባላት ማሕበር ሸዊት ዘልዓልዎ ጸገም ነዳዲ ብዝምልከት ድማ ህሉ ኹነታት ትግራይ ዝፈጠረ ጸገም ምዃን ድሕሪ ምግላጾም ብቐጻልነት ግን ከም ቢሮ ሕርሻ እተን ብናፍጣ ዝሰርሓ ጀነሬተራት ብሶላር ንምትካ ይስራሕ ከም ዘሎ ተዛሪቦም መንደር ህፃናት SOS መቐለ ብልዕሊ 5.7 ሚሊዮን ብር ዝተዓደጉ ናውቲ ንቢሮ ጥዕናን ምምሕዳር ከተማ መቐለን ብሓገዝ ከም ዝሃበ ፍሊጦም መርሃው ተስፋይ ተወሳኺ ዘሎ بمندر ህፃናት SOS መቐለ ንክልተ ግልጋሎት ሓደ ማእኸላት ዝውዕል ብዓይነት ዝተገበረ ድጋፍ ንሕወይ ስነልቦናውን ኣካላውን ተሓከምቲ ወገናት ሓጋዛይ ከም ዝኾነ ተወካሊ ቢሮ ጥዕና ትግራይ ኣይተ መብራህቶም ካላዩ ሓቢሮም ኣብ ክልቲአን ሓደ ማእኸላት መቐለ ናብ ዓይደርን ዘሎ ብናይ ህፃናት መንደር መቐለ ተገይሩ ዝመፀ ሓገዛት ብፍላይ ናይ ዓራት ፍራሽ ኣንሶላ ኢሉ እውን ሓደ መነጽሂል ደቂ ኣንስትዮ ኮምፒተር እውን ልትመረዳእታ መትሐዚ የምፅዮምና ኣለው بتعم وسنتي نجاراتهم في لايتو تن دكان استيو حد إن ديتات بزخف درجة بخفق درجة مالتيو كم فساش زلوان مقير زي بلان خدان مقير زي بلان بعرسيتو
بسنكي دخلنا سرحن سينن البلع سينن المتصل لهنا اتمغير خدان مهلاوتو لاعتن كبر زملس عينت انتنون بتعم صبويو አማኻሪ ማህበራዊ ጉዳይ ከተማ መቀለ አይተጌታቸው ወዳጅ ቦገኖም መንደር ህፃናት ኤስኦኤስ መቀለ ሕጥረታት አብያተ ትምህርቲ ከተማ መቀለ ንምቅላል ናውቲ ሚኒ ሚዲያን መናጽ ተማሃሮን ድጋፍ ከም ዝገበረ ድማ አብሪሆም ሁሉን ሚኒ ሚዲያ ሙላት የነራ ያው በጦርነት እዚ ሰብ ኳዚ ገደፈ ማቴሪያል ገደፈ ሓለን ሁሉን ጥርሐን ኮይነን አለዋ ስለዚህ ንዘን ትምህርት የተዘያተን ሚኒ ሚዲያ ማቴሪያላት ከማላ ይጎርልና አለው ندق أنستيو نايم وقع صراحة حان بفلاي أفتن تمرتيات فري سبيس ون كهلو من تصحي بزعبة جندرن ون بزعبة صوتن ون زواج على فلي لم زواج على خناتات ون كله نزيك حق الزخيل أفتمرتيات ون غيرهم لنايا عندنا هذا عن نزي زي تكم ماتريالات ون يمالوا لنا لو مالتي እቲ ብመንደር ህፃናት ኤስኦኤስ መቀለ ንቢሮ ጥዕናን ምምሕዳር ከተማ መቀለ ዝተገበረ ደገፍ ብልዕሊ 5.7 ሚልዮን ብር ዝተዓደገ ናውቲ ምዃኑም ተወካሊ መንደር ህፃናት ኤስኦኤስ ኣይተ ብርሃን ሓጎስ አብሪሆም ዝተፈላለዩ ናይ ስነ ልቦና ጸገም ዘለወን ኣሕዋትና ደቂ ኣንስትዮን ኣደታትናን أو ناخدا بزي سخافت بزي منم ጸገም ግልጋሎትን ዘግንያሉ ኩነታት ንምፍጣር ዘኽእሉ ማቴሪያላትና ነው ማንተን ካላይ ንስተመረጻ 6 ቤት ትምህርታት ነዋ ሚኒ ሚዲያ ክለባት ከጣናኸሩ ዝኽእሉ ማቴሪያላትና ነው ማንተ ለተን ትምህርትታት ንሕግዘን ዘለና ማለት ለማንተ 5.7 ዝኣክል ሚልዮን ዘውጽኡ ዝተፈላለዩ ዓይነት ማቴሪያላትና ንሕግዝ ዘለና እቲ ፕሮጀክት ንቐጻልውን እንትኾነ ኣብ ድሕንነት ህፃናትን ኣዴታትን ምድንፋዕ ቁጠባን ካልኦትን ኣዲቡ ከም ዝሰርሕን ልዕሊ 7,000 ወገናት ተበጻሕነት ምግባር ኣብ ምንቅስቓስ ከም ዝርከብን ኣይተ ብርሃነ አብሪሆም እዚ ፕሮጀክት ንቐጻላይ 3 ዓመት ይፈረቃይ ዝጸንሕ እዩ ኣብዚ ውሽጢ 3 ዓመት ይፈረቃይ 7,200 ዝኣኽሉ ህፃናትን ኣዶታትን መናእሰይን ክንበጽሕና ዝብል ተስፋ እዩ ዘለና ማለት እዩ لايا بالعلي حدا 4 بليون بر بجت هنصت بروجكت كل مداي موهاب غلغالوت حدا ماخلي سالط مهلاو افليتهم نصبصاب هافتو بسرات غبر مسقل كيروس كم صعب كاربوين يونيفرس رايا بروجكت كل مداي موهبا اغلغلوت حدا ماخل يهنص مهلاو تغلصو ات يونيفرسيتي يهنصو ابزلو بروجكت عدل سرح بمركاوم منوابرهم كمحاش دغف كم زغبرلم تطقمت تعدل زخون وغنات يزاربو اذا انا ردتها نصفين يسرح مالتي وبقى السرح زي بتاع قنجو سرح كل سرح تقارصو اذا كن اسكا حزي سرحنا انا كمل لنا كل عينت ما يسرح بالسني يكون بهانات يكون بيندق يكون بقى كله يسرح بقى كازنم سرح مجمر كلما عرسي مخال جمره حلافي بيت صحفت هنصت بروجكت يونيفرس رايا ايتا يتبارك تكو كمنغس فيدرال بزتمدبه لعلي 1.4 بليون بر باجت ابا زحلف عمت ورح غنبت هنصت استجمره بروجكت كل مداي موهبه اغلغلوت حدا ماخل بمخنيات ابز هاجر استفطره حصرت قربنا وتات كونستراكشن هنصت بروجكت كم استغواتته يغلصو هنصا 4 عمت كودا تباحيلو استجمره يو كساب حيزنا 22% نايت غزينا تطريم لنا زوز حلقنا 33% بتصحلو تحر 4 عامات كزازم تسوي زغبرلو ت بروجكت ابز حز اوان لعلي 700 وغنات تربحت عدل سراح كخونو كم زغبره ايته يتبارك تكو يبرهم مش خالو تفين برس زلو همصاتات تدميرو نخاو 700 تكابي زخون ناي سرحتني هات سرح فتيرل بريزيدنت يونيفرس رايا بروفيسور تادس دجني سلط ينتم بروجكتات مست يونيفرسيتي تطاشو لعلو تكالات تمرتي انتنصاصر بسنكي جونوسايداو كينات زتدناغوين زتتحازو بزح بروجكتات ون وسنات مخانوبن يبرهم زلوانا بروجكتات كاو ኢትዮጵያ ለለዋ ዩኒቨርሲቲ በጣም ትሑት ልባል አሁን ለንተናሰ ካብ 10 ለናሰ ፕሮጀክት ለለወይ አንሃ ግን 3 ፕሮጀክት የለለዋና 3 የለለዋ እዚ ናይ አይሲቲ አስተዳደር ህንጻይ ና መምህራን መንበሪ እና መሰረተ ልማት የለለዋ እርግጥ መሰረተ ልማት ብዙ ያትፈዝ ናይ ሁሉን ስራሕቲ ና ውሽጢ መንገድታት እንዋየን ናይ ግሪነሪ ስራሕ ምጥረለኹም ትይቆ ሓምለዋይ ካምፓስ ምግባር እንተማለ ይለሎ ካብዚ እውን ሓደ ታይና ከዝርገብለና ካብዚ ሳፕሊመንተሪ ቫሪዬሽን ልበሃላ ሓደ
ናይ ከፍትን ሐሚ ፕሮጀክት ከዚ አካትትና እና ልጅምር ለና እቲ ፕሮጀክት ህንጸቱን ትዛዘም ኣብ ዝተፈላለዩ ብሎካት ይወሃቡ ዘለው ዝተፈላለዩ አገልግሎታት ናብ ሓደ ማእከል ብምምጻእ ኩለን ኣብያተ ጽሕፈት ተጠቀምቲ መርበብ ሓበሬታ ክኾና ከም ዘኽእልን ልዕሊ 500 ወገናት ዝሳተፍሉ ዘበናዊ ኣዳራሽን ካልኦትን ዘካተተ ብምዃኑ እዚ ድማ ዕግበት ተገልገልቲ ንምርጋጽ ከም ዝሕግዝ ፕሮፌሰር ታደሰ ደጀዴ ሓቢሮም ኣብዚ ህንጻ እዚ አይሲቲ ላድልያና ህንጻታት እንየዋና خالا قصيل له አዳራሽ ውን ነናይ ለመጀመሪያ ጊዜ ራያ ዩኒቨርሲቲ አዳራሽ ልባል ይውል ከናሰት ሐውን አይፈቀደና እዚ ግን አዳራሽ ነው 500 እስራኤል ሰብን ህዝ አዳራሽ አብይ አዳራሽ ዘመናዊ አዳራሽ ነናይ ካብ ቀጽሉ ውን ናይ አስተዳደር ህንጻ ይብልናይ አብዘና መምህራን ክፍሊና መምህራን ከዚ አመምሃሪ ክላስ ይምለለው ከዚ ስለዚህ ለዚ ሁሉ ላካተታይ ስለዚህ ምስቶም ኻላት ማዕረም ኻን ተሊኻ እናታይና ኣብ ሓንቲ ህንጻ ሁሉ ነገር ክሕዝገርና ኢና ሰሪሕና ይዝ بتزامد زينام يونيفرسيتي رايا اب قصرو زلامودو تومسا ዝተባለ ምሩጽ ዓሌት ዘርኢ ባሎንጋ ኣብ ወረዳ ኣምባላጀ ትርከብ ማሕበር ሕብረት ስራሕ ምብዛሕ ምሩጽ ዘርኢ ብርሃን ዓይባ 150 ኩንታል ከም ዝሃበ ፍሊጡም እቲ ዩኒቨርሲቲ መፍረያይነት ክብ ንምባል ኣብ ቀጽሩ የላሙዶምን የባዝሑምን ካብ ዘለው ዝተፈላለዩ ምሩጻት ዓሌት ዘራቲ ኣብ ዘመነ ምህርቲ 2018 2019 ዓመተ ምህረት حارستاين كتقملهم نتا محبر حبرت سراح كم زركبه تغليصوم نتا حجز تركبو اتحبابري لمعات سنزراتن هولتيكالتشرن بيت صحفت زفر قطبا وردا امبالاجه ايت دسبلت اسو اتي يونيفرسيتي قدم كبل صغم مرص زرئن مقلال موياون تكنيكاون دغفنا غبره كم زمصن حزي تغير زلو دغف مرص زرئون مقصلتو مخانو غليصوم دين كوليج لمعات حرشان محواي هافت تفطرون يونيفرسيتي رايا ممر موغس اسفا እቲ ዩኒቨርሲቲ ንመፍረያይነት ባሎንጋን ምቹነት ዘለዋ ጣብያ ዓይባ ወረዳ ኣምባላጀ ሙኻና በመጽናዕቲ ብምርግጋጽ ንተሓገዝ ከም ዝተገበረን ብቐጻልነት ሞያዊ ድጋፍን ክትትልን ምሃብ እቲ ዩኒቨርሲቲ ድሉ ሙኻኑ ሓቢሮም ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀኔ ብግዶም ኣብ ዝሕዚ እዋን ይረአ ዘሎ ምስፍሕፋሕ ከተማነትን ምጽባብ ተሓራሳይ መሬትን ተኣሳሲሩ ምህርትን መፍረያይነትን ብምንካይ ዓርሱ ዝኻለ ኣሉታዊ ጽልዋ ይስዕብ በምህላው እቲ ዩኒቨርሲቲ ነዚ ተሓሳብ ዝገበረ ስራሕቲ ዓመም ከም ዘሎ ገሊጾም ከም ጸብጻበ መሳርሕትና ሃፍቱ ብስራት ዜናታት ሰንበት እንዳቀጸለም ዝኸበርኩም ተመልከተና ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓወልቲ ዝርከብ መባእታዊ ሆስፒታል ገዛና አክሲዮን ማሕበር ቁጥር 2 ኣመሪቑ ንግልጋሎት ኣብቂዑ መሳርሕትና ተስፋይ ታደሰ ነቲ ስነ ስርዓት ምረቓ ተመልኪትዎ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓወልቲ ዝርከብ ብጠቕላላ ስራሕቲ ንግዲ ገዛና አክሲዮን ማሕበር ዝተሃንጸ መባእታዊ ሆስፒታል ገዛና ተመሪቑ ንኣገልግሎት በቂዑ ምክትል አካባቢ ቦር ጠቅላላ ስራሕቲ ንግዲ ገዛና አክሲዮን ማሕበር አይተ ቴድሮስ ሃደራ እቲ ዝተመረቐ ትካል ጥዕና ልዕሊ 150 ሚልዮን ብር ወጻእ ብምግባር ህንጻ ብምሕዳስን ናውቲ ጥዕና ብምምላእን ስርሑ ከም ዝጀመረ ይረዱ ንሕክምና አገልግሎት ዝውዕል ናውቲ ብዝምልከት ኩሉ ዝተዓደገ መሳርሒ ሓድሽን ብራንድን ዝኾነ ቴክኖሎጂ ዝተዓጠቐ እዩ ነዚ ንምምላእ ጥራይ ልዕሊ 80 ሚልዮን ብር ወጻኢ ተገይሩሎ ካብዞም ናውቲ እዚኦም ኣብ ውሽጢ ዘመናዊ 4 አትራሳውንድ 4D አትራሳውንድ አብናይ ጋይኒ ኦቢ እና አብናይ ሓፈሻዊ ናይ አትራሳውንድ ተገጥሙ ይርከብ ዲጂታል ኤክስሬይ ሙሉ በሙሉ በአውቶማቲክ ሰርሕ ናይ ላቦራቶሪ ማሽናት ክፍሊ መሳርሕታት ናይ ግርፃንን ስንን አፍን ዓራውቲ ካልኦትን ዝሓዘ እዩ ብሓፈሻ መባእታዊ ሆስፒታል ገዛና ኣብ ህንፀት ቀረብ ናውቲ ሕክምና ብድምሩ ልዕሊ 150 ሚልዮን ወጻእ ዝተገበረሉ ዓብይ ፕሮጀክት ሆስፒታልና እዩ ሜዲካል ዳይሬክተር መባእታዊ ሆስፒታል ገዛና ዶክተር ሓድሽ ገብረ ህይወት ብግዲኦም እቲ ትካል ጥዕና ንመባእታዊ ሆስፒታል ዝምጥን ናውቲ ጥዕናን ሓይሊ ሰብን ዘማልኦ ምዃኑ ይገልጹ ብማቴርያል ኩሉ ዓይነት ማቴርያል ኣለና ኤክስሬይ አልትራሳውንድ ዘመኑ ዝጠልቦ ብጣዕሚ ደረጃኡ ዝሓለወ ሙያተኛም መባእታዊ ሆስፒታል ዝምጥን ሙያተኛ እስካዕ ብደረጃ ስፔሻሊቲ ሳብ ስፔሻሊቲ ዘለዎ አለው እዮም ሓይሊ ሰብ ኣለና ተወካሊ ቢሮ ጥዕና ኣይተክዱ ተኽሉም መንግስታዊ ትካል ዘሸፈኖም ስርዓት ጥዕና ብናይ ውልቀ ሆስፒታል መስሕፍሖም ሕብረተሰብ ኣማራጽ ክረክብ ዘግቢሩ ይብሉ ገንዘብ ከፊሉ ሪፈር ክበሃል ዝነበረ ኣብ ከባቢ ዝሕከመሉ
عبي ممارز ينزن ناي برايفيت زن ناي قلي هوسبيتالات زمرقة زلوا مالتي محكم طرحون زي كونه محبراوي حلافنتون كواصا عبت زلو قطيمنا زلو صقمات ونا مفتاح إجامو كواصا إنا تثبيت نقبر كم جزانا عبت سنة سرعة مرقة استرخو أمباسادر صقاي برهم صقمات تግራይ بستودو منقد المفتاح كم زكال زري ممهراي مخاني قلصو أبناء حزب تግራይ متاعي ناي لمعاتن ناي زهلو شجرات مفتاحن عبيس تواطؤ كله أي ممهاري أيو يدبلانا كل شيء أجمع ناي متاعي برهان مبقسي تيسأل متى يوقعن سلاز هنا هذا تقرأ إذا قاتم ذني هلا على تحتنا هذا تقرأ إذا قاتم ذني أجمعون كسجري بمن من قدي أجهم سلاز هنا هاي رأي ذر لنا حد النتي ذر لنا سلازي توشنا هذا اللي شجر بخال أي درجة عميتنا أبنا هذا تقرأ هلونا أبنا هذا تقرأ ناي موتن حيتن ذني غيدي حد خوينا كنقطع لنا ذولي زلني اتستمرق مباتا هوسبيتال مناور حبرتسب زغنازبم اغلغلت كهب ابتمرق استرخو عدماتا ገንዚቦም ኣብ ዝወሃብ ሃገራዊ ፈተና ዝሐሸ ውፅኢት ተምፅኦም ኣብ ዓበይቲ ዩኒቨርሲታት ዓለም ክመሃሩ ዘለዎም ባህጊ ንኽስኻእ ምሁራት ተጋሩን ቅዱሳትን ኩለ መዳያዊ ሓገዝ ክገብርሎም ተምሃሮ 12 ክፍሊ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቃላሚኖ ፀዊዖም ብትምህርቶም ኣብ ዝሐሸ ብርኪ በፂሖም ንዓዶም ከገልግሉ ዘለዎም ራእይ ንምዕዋት برتعم يمهارو كم زلو دما أتوم تمهارو جليسهم في الساعتين قبل أبزجي أوادي دولو. الكلام لازم مهارو تمهارو بلوسات تمهارو يوم بلوسات كوينم دماس نزع عدي بتمرتي بستفل علي بساينس ديو بإيكونوميكس دي بستفل علي نجارات نخحق زوايو زدلنا زعلامة نسو حزاس لازم تأتون كلامنا وأنا بزحنيا نحنا ون زعلامة نسو نخنا قتل كافتم سوساتهم هارو خوينا أتينا لنا ناو كلامينو بالحشة تقيمو أو زموتيو زو بالتمهارو مويا براكتيس يرو عاويو لو تخمس التمهارينيو هزو نا experience sharing ليم هلاينيو سوز تمهاريو زلالو لخوانا قايل لغورس للسن زو بوتنشال شو خيتو طعمي خاد معناتي سكولار هزي الحش opportunity لخمهار نعدو نختقم كحسبتو الله معات عين توصعتات كل يخلونا نا ACT فتناتات نيو توفل بهال فتناتات نيونا بروفينشي فتناتاتنا استم افورد يقبر يستمهاري بوصيت يمصمو اب سكولارشيب كين بزح جايدانس قلملتا سلازي له كوصس بزح ايران مالتي از تمرتي تزيس بوتنشال لو تمهارينيو كاو بزح باور لو تمرتيتيو او لو تمهاري كل هذه كاو إلمنتر جمير بولدو او زموت إخا انفستمنت تغيرو يتمهيرنا كاو غن هذه او تمهيرو او قصالي كوليج قاتلو نحن لحشة تمرت لجنة زو كني قلت جوال تعرف كله درجة بزيرو من راحي نورمال كارير براكتس اللي جبر كارير بس يحون نحب بسبوق لي تمهارس درجة زو كني قلت جوال تعرفتاتس كنتو إلى جورا الله نحن ونس حسر تغلط في المستفدتنا كم زك كلامي نورخيونا كابشامنا كفلي هاي سكول سبوت تمرت زرخونا ينفرس ونفس حشة تنم هارس نعدنا ونتأكمنا نزهزنا ون بق المحاورة سوناس نغيرنا بزحت تمهارنا علامينا ناي لو استفلاليو ناي فلتات يونيفرسيتاس أبلاي جيروم ناي سكولارشيب عدل رخيوميم نحنا ون نايزي عدل زي تتقمتن كوان زعينا كأم توساهون اللي حق زنا سو انتراخينا ون حزن عملت ACT قال فتنانينا زي حق زنا سو انتراخينا صبوئي ليلو الملكة أكل خلو تخيل مدن ناس سكولارشيب عدل لينك لجارنا جايد لجارنا سوي لنا يو إنه نحنا زوج مسمزانا قطعنا كوليج أنا وزي أنت نعدل تمرتها قدمنا حاجة سيلينا يو كل ببلغ كعالو ما نازل بحالي خانينا من قصة خاني خلينا التفرع لمهارات ببعضهم بفلتاتهم خاني خل بإيكونوميك خاني خل حاجة استلقور بدعمي عاوز له تمهاري لحشة تمهيرو لعد طبق قبل الخل حيل سابيني أنا هذا بقولي بإنجينيرينج حدا سوقمي خيري إذا حسب مالتي إنجينيرينج زرفي زمهارو زلوا تجارب مالتي زهون أنا جرس خجور الناس تسويتي كبر مالك كسب حزب كلامينو بسكولارشيب زفتنا أنا أكل نيرو بروفيسور فتين حزقن لايك مستخونتات تواريز لنا كم عينة نجارات كيف ترتولس إذا تم هرايس زججت رأي زخون زلوا بحدا أكل رأي تزجاج خاص مفتح حزب أكلس زي كله تولس كفتاتي في ترى لنا بتمهارو تعريني زوم كحجزو زخول عام زلهم بزحت تجارب عند حرينا يمس استفل على عالم يمزلونا كحجزو عند حركي لمس أو زل تمهاراي كا فولي تمهاراي كمل لا تجري فولي تهيلس لزعتوي أبيت معلم تزخير كاس كل جزء وتصيتها وزخونينا
ባዕና ወገን ጻዕርኒ ብናይ ደገ ወገን ድማ ሓገዝ ተዝውስኹ ውፅኢታዊ ዝኸበርኩም ተመልከትና ንዕለት ሰንበት ቀትሪ ሰዓት 6 ፈርኣን ዝሓረናዮም ዜናታት ቴሌቪዥን ትግራይ ዞም ክሳብ ሕዚ ዝተኸታተልኩሞም ይመስል ነይሮም ስለትምክትታልኩም ክብረት ያብልና በብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ